أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيرو تزاربو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو ون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علوتو أبناء لاتين قداسي زنبم نبابات قال أملاخ قداماي نباب كابتن بيت إرمياس معراف عسران شدشتن كفقدي حدك سعفقدي تشعته إياك إمودي إيواس أبي هدا مسنقسي شعون شعو زابهير تزاربني أبتاز أد بيت مقدسي قوممو نخلو متوم أبوك سوقدو زمسو أب كتماتات يهودا زنبرو هزبي إذا أنا نقرم إلى إذا كادر له كل قالات حنتقوا كيف دلكا نقرم من الباش سمعهم نفسه كفهم كاب أكوي من قدام يملوسي خنو انت دعات مليسهم أنا ون اتبسر أكوي قبرم كورد اللهم إلى زعممكو معات كتعسل إيه دما بلني እግዚአብሔር ነቶም ህዝቢ እንተ ዘይሰማዕኩምን በትዝሃብኩም ሕገይ እንተ ዘይነበርኩምን ንቃላቶም እቶም ናባኻትኩም ዝለኣኽዎም እወ ከይቋረፅኩ ዝለኣኽኩልኩም ኣገልገልተይ ነቢያት እንተ ዘይሰማዕኩም ኣነ ነዛ ቤት መቕደስ እዚኣ ከምቲ ንሰሎ ዝገበርክዋ ክገብራ ንኩሎም ህዝብታት ምድሪ ንመገረሚ ክገብራ እየ ኢልካ ንገሮም በለኒ ካህናትን ነቢያት ኩሉ ህዝብንካ ነዛ ቤት መቅደስ ኮይነ ክዛረብ ከለኹ ሰምዑኒ እቲ እግዚአብሔር ንኩሉ ህዝቢ ንገሮም ኢሉ ዝኣዘዘኒ ኩሉ ተዛሪበ ምስ ወዳእኩ እቶም ካህናትን ነቢያትን ኩሉ እቲ ህዝብን በዚ ምክንያት እዚ ክቅተል ኣለካ እናበሉ ሓዙኒ ስለምንታይ ኢኻ እዛ ቤት መቅደስ እዚኣ ከም ሲሎ ክትከውን እያ እዛ ከተማ እዚኣ ድማ ዝነብረላ ዘይብላዕ ዖና ክትከውን እያ ኢልካ بسم እግዚአብሔር ዝተነብኻ እናበሉኻ ኣብ ዙርያይ ዕጉግ በሉ ካላይ ንቢያብ ካብ መዝሙር ዳዊት መዝሙር 69 ካብ ፍቅዲ 15 ክሳብ ፍቅዲ 20 ካብ ፍቅዲ 30 ክሳብ ፍቅዲ 36 ማዕበላት ማይ ከይጥሕለኒ ማዕመቕ ድማ ከየስጥመኒ ኣብ መቃብር እውን ተቐቢረ ከይተርፍ ኣድሕነኒ ጎይታዬ محرتك سناي يومو ملسلي كم عبيت رحراحيخا ناباي تملس وغزابيهر كاب قلياخا ايتتحبا صبيبني الله مو حجي ملسلي ناباي نعامو ادحنني كابي صلاتي اناقفني نسخا خندي كم سصرفكن كم استواردكن كم زحفركن تفلطيخا كلهم تصاررتي ابقدميخا اللو بصرفي لبي تسبري أنا خا تسفا قرصكو زدنك صلي سب تصبيقو جنا حدكوا عين برن زصنا نعني ذليون سانكو نعملاخ مزمور كمسكنويه ممساوكا نعبيتو كزنتويه الزين እግዚአብሔር ዝራብዕ ካብ ምስዋ ቀርንን ጽፍርን ዘለዎም ተፊንቲ ካብ ምስዋ ዝበለጸ ባህ ከብሎ እዩ ትሕታት ነዝሪ እዮም ክሕጎሱ እዮም እቶም ንኣምላኽ ዘምልኽዎ ከዓ ይጸናንዑ እግዚአብሔር ንድኻታት ይሰምዖም ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ዘለዉ ህዝቡ ኣይርስዖምን እዩ ሰማይን ምድርን ባሕርን ኣብኡ ዝዋሳወስ ኩሉን ንእግዚአብሔር ኣመስግንዎ ኣምላኽ ንኢየሩሳሌም ከድሕና እዩ ንከተማታት ይሁዳውን ክሓንፀን እዩ እቶም ህዝቡ ኣብአን ክነብሩ እዮም ነታ ምድሪ እውን ክርስሰይዋ እዮም ዘሪ ባሮቱ ክወርስዋ እዮም እቶም ዘፍቅርዎ ከዓ أبا كنبريوم سالساي نباب كونجيل ماتيوس مراف 14 كفقدي حديك سعفقدي 12 بتي ورحاتتي نقص هيرودوس زنا يسوس سمعي نقلاو أدما زي يوحنس متمقيو نسو كاموتات تنسيو ألو سلازخا زي تأمرات زي بو يقبر ألو بلوم هيرودوس يوحنس بسنكي هروديادا سبيت فيليبوس حاو حيزو أسرو نابيت ما سرتون آتو بخنياتو دما يوحنس كتكبا أيقبا أكانيو يبلو نبري جناخي كوغطلو كوا انتدلي وطوم هزبي
ንዮሐንስ ከም ነቢ ርእይዎ ስለ ዝነበሩ ፈርህዎም። በዓል ልደት ሄሮድስ ምስ ኮነ ጓል ሄሮድያዳ ኣብ ማእከሎም ሳዕሲዓ ንሄሮድስ ሓጎሰቶ። ሽዑ ዝደለቶ ክህባ ብማሕላ ኣተስፈዋ። ንሳ ከምቲ ኣድያ ቅድም ዝመኸረታ ርእሲ ዮሐንስ መጥምቅ ኣብዚ ኣብ ጻሕሊ ሃበኒ በለቶ። እቲ ንጉስ ጓህየ እንተኾነ ምእንቲ ማሕልኡን ምእንቲ እቶም ምስኡ ዝተቐመጡን ክህብዋ ኣዘዘ። ልኢኹ ድማ ርእሲ ዮሐንስ ኣብ ቤት ማእሰርቲ ኣሰየፈ። ነታ ርእሱ ብጻሕሊ ኣምፂኦም ነታ ጓል ሃብዋ። ንሳ ድማ ናበዲ ኣወሰደታ። ደቂ መዛሙርቱ ከዓ መፂኦም ሬሳኡ ኣልዒሎም ቀበሩ። ኮይዶም ድማ ንኢየሱስ ነገርዎ። እዚ ቃል እግዚአብሔር ኣምላኽ እዩ። ቃል እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን።